نور حسن فقیر مولا یا صلی و سلم محمد حسن محمد بشیر آبادن رجب الولد القیوم بیتا خیر الخلق محمد حسن ولد محمد اسلم مولا یا صلی و سلم حسن فرعی ولد القیوم بیتی آبادن آلہ بیتا خیر الخلق عبد المتین ولد مولانا محمد امیر صاحب محمد سید کو میں نے باسا کالین محمد سید کو میں نے باسا کالین محمد محمد عدنان والد حنیف بھٹی محمد سکلین والد خضر یا مولانا غلام ربانی محمد بلال والد خضر یا فقیر محمد مدثر والد غلام فرید محمد طفیل والد حاجی رمضان برایا محمد صفت اللہ والد سمیع اللہ کھیری محمد ساکب والد محمد آصف خاکی محمد سفیان والد فوجی یعقوب محمد زیشان والد غلام ربانی سومرا محمد اسرار والد اسغر علی فقیر محمد علیان والد عبدالحمید ڈڈی محمد مرتضی والد صبح خان درکان محمد ظہیر والد عبدالمجید ڈڈی محمد بلال والد خان زمان محمد مبین والد صبح خان محمد حسنین والد یونس واگرا محمد رمضان والد عبداللطیف ڈڈی محمد سہیل والد حاجی رمضان رمضانی خاکی سورت خان والد عبدالحمید تابع شلی والد اللہ نواز خاکی محمد لقمان والد صوبہ دیوڑا سہیل والد عبدالعزیز دیوڑا محمد رمضان والد حنیف ڈڈی روزی خان والد حاشم افتخار والد حاجی عاشق محمد زیشان والد فضل رحمان کیری روزی خان والد عبدالرشید محمد کمران والد محمد عمران محمد جلال والد اقبال محمد سفتین رضا قادری والد مولانا غلام ربانی آبادن آلہ حبیبی کا خیر الخلق کلہم ہو الحبیب بازی تم جا شاہ باری محمد عامر صاحب کو تشریف گن آمین اور انہوں کو اعزاز طور پہ ہار پوایا ویس باری محمد عامر صاحب هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل حال من الأهوال مقتهم مولاي صل لیوا سلم دائمًا آبادًا آلہ حبیبی کا عیر الخلق کل انہوں نے مولانا ربانی سے بھار کو ایسے اللہ تعالیٰ انہوں دعاں کو عمر خضری عطا فرمائے انہوں نے محنت دنال الحمدللہ گلچن آباد ہے اللہ تبارک و تعالیٰ انہوں کو صدا سلامت رکھے مولا یا سلم اے ہار علیہ حالے بھرا بے ونجو اے دعا منگسوں صلاة و سلام پڑھسوں اسے بات جے رہے نماز ہی پڑھسوں کہ لنگر دے احتمام ہی ہے وہ بھی تُسا کھوے چاہ کہ ساتھ اے کرام کو بھی تُسا مل پوئے تے آرام تے سکون دے نال تیری ترتیب ہی ایک محفل دی خوبصورت ترتیب ہے اسے ترتیب نال ساکو ٹوران دے اللہ تعالیٰ تو آدے جان مال دے حفاظت فرماوے اے الحمدللہ تو آدے ہی تاون دے نال گلشن آباد ہے
اللہ تبارک و تعالی اس کو دی رات چگنیا ترقیاں عطا فرماوے اور تھوڑے ہی تاون دے نال اور تھوڑے ہی تاون دے نال ادارہ چلدا پیا انشاءاللہ اتا قیامت چلدا رہ سی يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مدى يا واسع الكرم مولاي اور سب کو زیادہ اس محفل دی جڑی رونق ہیں وہ سادات کرام ہیں اللہ تبارک و تعالی انہاں دے صدقے سارے حال تے رحم و کرم فرمایا نے کہ یہ رونق کی محفل پڑے ہیں قبلہ مرید حسین شاہ صاحب قبلہ کاظم حسین شاہ صاحب اللہ تعالی انہاں دی زندگی دراز فرماوے اور بالخصوص اس جڑی رونق دے مہمان خصوصی اور جنہاں نے پودا لایا ہے الحمدللہ 25-26 سال کول دارالعلوم غوثیہ کیج دے اندر بے لوس جڑی دین دی خدمت کریندے پئے قرآن پاک دی خدمت کریندے پئے جناب صدر المدرسین شعبہ حفظ دے استاد عبدالستار صاحب اور رونق محفل وی ہیں اے انہاں دی برکت اے کہ انہاں دے بچے پڑھے آئے الحمدللہ اج او اپنی اکھیاں دے نال اپنے لایا اے بوٹاں دے پھل دیکھدے پئے اللہ تبارک و تعالی انہاں دی زندگی دراز فرماوے انہاں دا سایہ سارے سراں تے تادیر قائم و دائم فرماوے اور دوجے جڑے استاد محترم ان قاری فیاض صاحب دے تے محمد عامر صاحب دے او قاری سمیع اللہ صاحب ان او بیمار ہیں بیچارے اس محفل دے اندر تشریف نہیں لا چکے نہیں آ سکے اللہ تبارک و تعالی انہاں کو صحت عطا فرماوے اور الحمدللہ اور اس محفل دے وچ جڑے اس مدرسے کو چلاون والے اور جنہاں انہا قرآن پاک انہا کوئی پڑھائے الحمدللہ وہ بھی رونے کے محفل ہیں الحمدللہ ساری شہر دی عظیم شخصیت ہیں جنہ دا بچہ بچہ شاگرد بھی ہے استاد محترم قبلہ عظیم صاحب اللہ تبارک و تعالی انہا کوئی لمبی عمر عطا فرماوے